بقتلت زود هافتو تخصيصهم عدم لكع مأسر تفريدوهم زنبرو كلتا سبات حدش وسانة بيت فرد بمسعب كاب كسنة تباهيلهم قنت زي ترخب ديجيتال مرتعون تايو سلام تايكا تقدم ستوها فرد تغيرو إذا قد تايكا بحدا ناي كتلت كسن لعلي بزعبا فتح الناس النت فردن عبي حتو قال عين الله عورات سلمتي كبير دركن هوت شحذو صور سبات انساتن اب كبير حدقا تيلو لعل 3 شح سبات كان مربتهم كفنا عولو هلو لعل 14 شح انسات كان زموتو تغليصو اب كينيا امباسادر ኢትዮጵያ ዝኾኑ ጀነራል ባጫ ደበሌ ኤርትራ ልዕል ላላውነት ኢትዮጵያ ቀጥተኛ ናይ ወታደራዊ ምንቅስቃስን ጥሕሰት ዶብን ትገብራላ ብምባል ከሲሶም መራሕቲ ሰራዊት ኤርትራ አካባቢ ዛላምበሳ ዶብ ጥሒሶም ብምእታው ናይ ኤርትራ ሰንደቅ ዓላማ ዘንበልበሉ ኾኑ ከለው ታንክታትን ከበድቲ መሳርሕታትን ናብ ከባቢ ትግራይ እትዮም ብምባል ከቢድ ናይ ፕሮፓጋንዳን ወታደራውን ክስ ይቐርበሎም ኣሎ تكال حبرات منقصات اب سودان سومال زلو نبرتات عقب سلام بجرت اخشت مجمارو فليتو السكم تزعب زلو من محدار امريكان تكال دقف حبرات منقصات اب سوماليا زهبوز نبره ناي فاينانس دقف عموداتا زعام تقواصر اوروباويان ملو بملو كقورصو مخانو دحر مفلاتيو أبزوبا بلو نايل أبزركب كتما كرموك ناي 25 سيجلان زحازة جملة ومقابر ترخيبو من محدار بونتلاند أب سميناوي غالاكايو نخالوت كابتان زنبرا ناي دقن وشت ناي تتا سقات مقلاي وفليتو بمسارت كامبر باب حبريتا غاروي حيلتات بونتلاند أب كرب عوان أب غالاكايون كبابي أنمس منقص فيدراز التأساسرو حقاو زي كونو عطوات حيلتات كاب تخباب بمقلاي نتبوتا مولو بمولو أب تحت أولسرم أو علم ولو أما خلاي مبرع أطرت النواسخيو إسرائيل نحدش ناي غازا وعد سلام كم زي تقبلو تقليسو نتانياهو ما حماس وتهدر عقمون أسوار مولو بمولو كساب زي وقده سراويت إسرائيل كاب غازا خم زي وتسقليسهم ازي اواناوي حبريتان عم نقطنتان زوبا قرنا افريكان زغربلو چانل هورن افريكا تايمسيو كمزيوم زبالو تحستات كسال نمكتال فيديونا لايك شير كومنت بمقبار چانلنا سبسكرايب قبرو سناي صانحيت አዲስ ስታንዳርድ ኣብ ትግራይ ዝተፈጸመ ቅትለት ዘይተሓሰበ ፍርዲ ጉዳይ ዘውዱ ሃፍቱ ሓዱሽ ሕቶታት ተልዒሉ ኸብል ሰፊሕ ንጹር ሓበሬታ ጽሒፉሎ ኣብ ትግራይ ኣብ ቅትለት 32 ዓመት ዝዕድሚያ ዘውዱ ሃፍቱ ተኸሲሶም ዕድመ ሙሉእ ማእሰር ተፈሪዶም ዝነበሩ ክልተ ሰባት ብ4 ነሓሰ 2026 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ካብ ክስ ነጻ ተባሂሎም ተፈቲሖም ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ያሬድ ገብረስላሴን አንጎሶም ሃይለ ማርያም ነጻ ክገብር ዝወሰነ እቲ ኣብ ሓምለ 2025 ተኻይዱ ዝነበረ ፍርዲ ክልቲኦም ብቅትለት ዘውዱ ሃፍቱ ገበነኛታት እዮም ኢሉ ብዕድመ ملوء صنع مأسرتي فردوم دحر مملاسيو اتحدش وسانة جنب حدش مرتعتهم تخصص نصحات مخانم بقل زرقاقص حدش حبريتا سلسرخة بخم زي كونا اتقدم زنبرناي ديجيتال مرتع قداي كي تفتحت فرد خمس تغيرتهم دقف تفتحن ودبات تطبقت مثل دكان سيوني قلسو وانا قداي ناي تحدش وسانة ابسلك زودة حفتو ستحازة ناي ديجيتال مرتعيو دحر قداماي فردي تقداي نابل علواي درجة بيت فرد تلايهو تناي تقراي سبر شلوت جماتو اورجينال ديجيتال مرتعو كاب هاقراو ناي حبريتان ستانا قلقلوت كقرب كالرقاقص ببعل مويا خجلصن ممرحي بنيرو تهونه ግን እዚ መምርሒ ከም ዘይ ተፈጸመት ወጻ ሓበሬታ ይገልጽ ብተወሳኺ ሓድሽ መርትዖ ከም ዘይ ተመርመረን በዓል ሞያ ከም ዘይ መስከረን ተገሊጹ ሓደ ምኽንያት መርትዖ ካብ ፌደራል ትካልና መቐለ ክመጽእ ከም ዘይ ተኻለ ዝብል ምኽንያት ከም ዝተዋህበ ተጸብጻብ ይገልጽ እቶም ውድባት ግን እዚ መግለጽ ብበይኑ እኹል መልሲ ይኮነን ይብሉ ዘውድ ሃፍቱ ብ19 ነሓሰ 2023 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ኣብ መቐለ ኣብ እዋን በዓል ኣሸንዳ ምስ መሓዛ ሰምሃል ገብረ እግዚአብሔር እናኸደት ከላ ዘይተመዝገበት መኪና ብጥቓ እንደው ኢላ ከም ዝነበረትን ዘውዱ ካብ ናይ ጾታው መጥቃዕት ፈተነ ክትከላኸል ከላ ብፀጉራ ተጎቲታ ትሕት መኪና ተጨፍሊኣ ከም ዝሞተትን ምስክራት ከም ዝገለጹት ምንጭ ይሕብር እቲ ጉዳይ መላእ ትግራይ ዓቢ ወጣ ፈጢሩን ደቂ ኣንስትዮ ድማ ኣንጻር ጾታው ጥቕዓትን ጎነፅን ዝግበር ቃልሲ ምርኣያ ሆይኑ ነይሩ ኣብ ሓምለ 2015 ድማ ቤት ፍርዲ ላዕለዋይ ደረጃ መቐለ ንያሬድን አንጎሶምን ገበነኛታት ኢሉ ዕድመ ሙሉእ ፈሪዱ ነይሩ እዚ ውሳነ ድሕሪ ኩናት ዝተመስረቱ ትካላት ፍትሒ ትግራይ ኣብ ትሕቲ ጸቕጡ እውን ተኾኑ ገበነኛታት ናብ ፍትሒ ክቐርቡ ይኽእሉ እዮም ዝብል ተስፋ ከም ዝነበረ ተገሊጹ እቲ ጉዳይ ካብ መጀመርቱ ብተደጋጋሚ ዝተፈጸመ ዘይስሩዕ ኣሰራርሓ ከም ዝነበረቶም ውድባት ይገልጹ ኣብ ጉንበት 2025 ዘመድቶም ተኸሰስቲ ኣብ ቤት ፍርዲ ምድንጓይ ከም ዝፈጠሩ እዚ ድማ ናይ ፍርዲ ስራሕ ከም ዝተቋረጸን ቤት ፍርድታት ከም ዝተዓጸውን ተገሊጹ ብተወሳኺ ዋና ምስክርቲ ጉዳይ ሰምሃል ገብረ እግዚአብሔር ካብ ሆስፒታል ድሕሪ ምውፃእ ንልዕሊ 8 ተዋርሕ ብዘይ ክሲ ኣብ ማእሰርቲ ከም ጸንሐት ተሓቢሩ እዚ ድማ ኣብ ጉዳይ ጾታዊ ገነጽ ምስክራት ክሳብ ክንደይ ናይ ውሕሳት እዮም ዝብል ሕቶ ልዒሉ እቶም ውድባት ፍትሒ ትግራይን ክልላዊ ኣኽበርቲ ሕግን ነቲ ውሳነ ናይ ናጽነት ክሲ ብቕልጡፍ ይግባይ ክብሉ ጸዊዖም ብተወሳኺ ሙሉእ ውሳነ ናይ 4 ነሓሰ ናይቲ ዘይትስማዕ ምዕዳኛ ሓሳብ
كمو ناي سبر سلوت ممرحن حزب خوصي حتو اتو اوريجينال ديجيتال مرتوع سلامنتاي كم زي قربان اتناي سبر سلوت ممرح سلامنتاي كم زي تفصمن بناص اخمرمر دما صويعهم እዚ ጉዳይ ግን ብዛዕባ ክልተ ተኸሰስ ጥራይ ኮነን ነታዓቢ ሕቶ ኣብ ትግራይ ደቂ ኣንስትዮ ግዳያት ጎነስ እንተኾይነን ፍትሒ ክረኽባ ኣብ ትካላት ፍትሒ ከኣምና ይኽእላ ድየን ዝብል እዩ እጸብጻብ ከም ዝገልጾ እትቕጽል መስርሕ ይግባይ ክቐርብ ድዩ ዘይቀረበ ዲጂታል መርትዖ ክርከብን ብናጻ ክምርመርን ድዩ ከምኡ እውን ናጽነት ፍርዲ ንምሕላው ስጉምቲ ክውሰድን ድዩ ዝብሉ ሕቶታት እዮም ንቕድሚት እቲ ጉዳይ እንታይ ከም ዝመስል ዝውስኑ أورد أصلمتي بسنك زقاتة مبرتوع دركي كاب 3 شحن لعلي نبرتي كام مربطهم كم زابلون كلو على 14 شحن سات كم زموت تجلسوا كم سب ريبورتر 14 تقبليتات توردا كاور حميازة 10 شمونتن أمة مرجع ميرو بسنك ماي زي موقعو كبيت 7 نواتا وانتفقات بسيح الله بمسر زوت سبات كابتوم درك زد كعم قبليتات بسنك حترت ماي أب 9 شحن 8 شمونتن هكتار مريض سزر أدا قشان طافن مولو بمولو بمدفو حرستات كبيت كسارة بسيحوهم بسنك تميتن حترت ماين لعل 14 شحن سات زموت انتهانو بوزحات ون عم منقد موت يركبوا وردان حكمنا انسات زخون ناي كل 2 مليون قرش مدحانيت كم زعد قفليت الله قبل الانتخابات زبصح غرات نمسنعن حبريتنا مكابن ناي حبار قبره حايلي تتايشو نابت بوتا كم سلاخه تفليت الله اوردا صلمت زرق زلو درك يخول سباو حاجز انت زي ترخيبو نابز قدد حصرت مغبي كعب خمس خل يقلص الله ኣብ ኬንያ ኣምባሳደር ኢትዮጵያ ዝኾኑ ጀነራል ባጫ ደበሌ ኤርትራ ብልዕሊ ሉዓላውነት ኢትዮጵያ ቀጥተኛ ናይ ወተሃደራዊ ምንቅስቓስን ትሕሰት ዶብን ትገብር ኣላ ብምባል ከሲሶም መራሕቲ ሰራዊት ኤርትራ ካብ ዛላምበሳ ዶብ ጥሒሶም ብምእታው ናይ ኤርትራ ሰንደቕ ዓላማ ዘንበልበሉ ኾኑ ከለዉ ታንክታትን ከበድቲ መሳርሕታትን ናብ ከባቢ ትግራይ ኣእትዮም እዮም ብምባል ከቢድ ናይ ፕሮፓጋንዳን ወተሃደራውን ክስ ይቐርበሎም ኣሎ ብመሰረት ዝወፀ ርእሲ ዓንቀጽ ትንተና ሪፖርተር መንግስቲ ኢትዮጵያን ዝሓለፉ 2 ዓመታት እስትራቴጂያዊ ዓቕሊ ክገብር ከም ዝጸንሐን ኤርትራ ግን ምስ ናይ ህወሓት ምትሓዝ ዘለዎም طوات بحبار صمدو بزبل شم قبل على إثيوبيا نايسة تاسقات فترة لا تباهيلو أمباسادر باچا دبلي كم زحبرو منجس إثيوبيا بدبلوماسيا ومنجدن بدبدابن للزبز قبرو صاوعيت بأسمرا وكمقبارون إزخونة تاسزن تقصيلوغن إثيوبيا بعلان يمكلها الحقا ومسلا كتكم كم تقدد تنكيوم الصحف وسيحو أهقراو محمد سباب على إرترا قبو ساته قبرن سراويتا كان مريت إثيوبيا كتاوسه قبرن كم زلو وسميرو للو إزبوغن أمباسادر إثيوبيا زوزة ترير مجلسي أمانغو أديس أبان أسمران زلو ناي بوليتيكان وتحضران وطرت نابزل على ناي قجت براخة عريقو همزلو زريو ارتيخونا تات بسلاوة من قد انت زي تفتحون ملا زوبا غيح بحرن كارنا أفريكان نابز قدر ناي هوكتن زي رقو انتن كأتو همز خلتن تنتنكو تكال عبرات منغستات اب سودان سوماليان زلو نبرتات عقب سلام بچرتا خشت مجمارو فليتو السقوم تسعب زلو من محدار امريكان تكال دغف عبرات منغستات اب سوماليا زهبو زنبره ناي فاينانس دغف اموداتا زعامه تقاصر اوروبيان مولو بمولو كقارصو مخان دحر مفلاتيو امريكان مبغس بجت تكال دغف عبرات منغستات اب سوماليا 26 ميتا تشفن زنبرت كوينا از دغف زمقراصون سراويت حبرت افريكا زوهاب زنبره ناي سنكن سلطنان دغف اب كبير حدغا زودغيو تنتنتي كم زحبرو زبهصو ግበር ዘሎ ናይ ንብረት መሸጣ እትካል ካብ ሶማሊያ ንምውፃእ ዝገብሮ ዘሎ ናይ ምድላው ምልክት እዩ ሰራዊት ሕብረት አፍሪካ ናይ ስንቅን ፋይናንስን ደገፍ እንተሲኖ አልሸባብ ተወሳኺ ቦታታት ንምቁፃር ዘሎ ናይ ምትካዕ ዓቕሚ ክብል ይኽእል እዩ أزوبا بلو نايل أبزركب كتما كرموك نا 25 سيفيلات زحازة جملة ومقابر ترخيبو تمسرهبو جملة مقابرات دكان استيوه صاناتن سرحتينتات هوسبيتالن زركبوهم كوينهم بألمامي زرشن وهم حيلتات وهاب تسوس دقف مخانم نايتخاب على في قليصهم بمسارة سودان تريبون كوميشنر كتما كرموك عبد الآتي محمد الفاكي كم زحبرو سراوي سودان نتا كتما كابار ريسيف نموكوت صار دحر زكايدو ناي مصراي سراحيو هذه جملة ومقابر رخيبو تم قدايات أبتغى جبل فانكات زبها البوتا سرشن كوينهم اتي بوتا الريسيف بدرون غيرو نختما كرموك متقعت بمسنا يتقملو زنبريو سراوي سودان نختما كرموك اب حمله شمونت تطاطيروا الريسيف نتاسلتاوت نايوسن كتما ام مغابيت شمونت مس اس بي ال ام ان عبد العزيز الهيلو بحبار تطاطيروا زنبريو زاب كرموك سرخه بجملاو مقابر قدم حجي اب كارتمون جزيران كاب سرخه بجملاو مقابرات تمساسالو خينو الريسيف اب لعل سيفيلاز فصمو كبيد غبن وق زريو ممحدار بونتلاند اب سميناوي غالاكايون كالوت كبابتاتن زنبره ناي دغن وشت ناي صتا سغات ملايو فليتو بمسرت كامر بحبريتا غاروي اونلاين حيلتات بونتلاند اب قرباوان اب غالاكايون كبابيون مس منغس فيدرال زتاساسرو حقاو زي كونو عطقات حيلتات كاب تخباب بملاي نتبوتا مولو بمولو اب تحت قصرهم او علوم ويوم يخون برت ناي غاروي اونلاين اديتوريال كم زحبرو وتادر عوتات تراي زي كونس زلا سلام نمرغاص نايت كل صتا حيلتات كاب ناي قبيلا وسرارحن ناي بوليتيكانيات ولقاو دليتن زرحا اخون لو
ፈፂሞም ኣብቲ ዞባ ዝረአ ዘሎ ናይ ICC ወይ ናይ አልሸባብ ስጋት ብዘላቕነት ምምካትን ዘተኣማምን ዲሞክራሲያዊ ትካላት ንምህናፅን ናይ ፑንትላንድ ጸጥታ ሓይሊ መላእ ህዝቢ ዝተኣማመነሉን ካብ ፖለቲካዊ ወገናውነት ነፃ ክኾን ከም ዘለዎ ተገሊጹ። ፑንትላንድ ከም ዘመናዊት ክልል መጠን ስሩዕ ብቑዕን ካብ ጎሳ ነፃ ዝኾነ ናይ ምክልኻል ዓቕሚ ምህናፃ ንመላእ ሶማልያ ኣብነት ክኾን ይኽእል እዩ። ኣብ መንጎ ጋርዌን ሞቃዲሾን ዘሎ ፖለቲካዊ ምፍሕፋሕ ብሰላማዊ መንገድን ብትካላዊ ኣሰራርሓ እንተዘይተፈቲሑ ንመጻኢ ናይ ዞባ ጸጥታ ብሕቶ ዘእቱ እዩ። حوتي ኣብ ልዕሊ ኣብ ደቡብ ምዕራብ ስዑድ ዓረብ ዝርከብ ስዑዲ ኣርማኮ ጃዛን መጻረይ ነዳዲ ሓድሽ ናይ ድሮን መጥቃዕቲ ፈጺሞም። እዚ መጥቃዕቲ ዝስዕብ ዘሎ ስዑድ ዓረብ ምስ ቱርክን ፓኪስታን ናይ ሓባር ምክልኻል ውዕሊ ድሕሪ ምፍራማ ኮይኑ ሕቲ ኣብ ልዕሊ ስዑድ ዓረብ ናይ ባሕሪ ዕፅዋ ከም ዝኣወጀ እውን ተገሊጹ። ብመሰረት ዝወፁ ጸብጻባት ወተሃደራዊ ወሃበ ቃል ሕቲ ያሕያ ሳሪዕ ከም ዝሓበሮ እቲ ናይ ድሮን መጥቃዕቲ ኣብ ልዕሊ መዓልታዊ 400,000 ባሬል ዘጽሪ ናይ ጃዛን መጻረይ ነዳዲ ዘነጻጸረ እዩ ነይሩ። ሚኒስትሪ ኢነርጂ ስዑድ ዓረብ ወገኑ ኣብቲ ቦታ ባርሓው ተላዒሉ ከም ዝነበረን ብዘይ ዝኾነ ናይ ሰብ ጉዳት ከም ዝተቆጻጸሮ ነፍሊጡ። ብተወሳኺ ሕቲ ኣብ ልዕሊ ኣብ ቀይሕ ባሕር ዝርከብ ናይ የመን ወደብ ሞካ ናይ ሚሳይልን ድሮንን መጥቃዕቲ ምፍጻም ናይ 7 ሰባት ህይወት ክሕልፍ ከሎ ኣብቲ ወደብ ከቢድ ጉዳት ኣብጽሖም። ብስጉምቲ ስዑድ ዓረብ ምስ ቱርክን ፓኪስታንን ኣብ ልዕሊ ሓደ ዝግበር መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኩልና ከም ዝተገበረ ይቁጸር ዝብል ናይ ሓባር ውዕሊ መካ ድሕሪ ምፍራምን ዝተኸሰተ እዩ። እዚ ኣብ ቀይሕ ባሕርን ኣብ መጻረይ ነዳዲ ስዑድን ዝካየድ ዘሎ መጥቃዕቲ ኣብ ናይ ዓለም ናይ ነዳዲ ዕደላን ናይ ባሕሪ መገድታትን ከቢድ ዕንቅፋት ይፈጥር ኣሎ። ስዑድ ዓረብ ምስ ፓኪስታንን ቱርክን ዝገበረቶ ውዕሊ ንሁትን ኢራን ዘቆጥዕ ኮይኑ እቲ ዞባ ናብ ዝገደደ ናይ ብዙሓት ተሳተፍቲ ዘለዎ ውግእ ከይኣቱ ዓቢ ስጋት ደቂኑ ኣሎ። እስራኤል ንሓድሽ ናይ ጋዛ ውዕሊ ሰላም ነጺጋ ኢራን ድማ ወሽመጥ ሆርሙዝ ምትእትታዋ ኣጠናኺራ። ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዘቕረቡ ሓድሽ ናይ ጋዛ ውዕሊ ሰላም ከም ዝነጸገዎ ፍሊጦም። ኔታንያሁ ኣብ ኣኼባ ሚኒስትራት ኣብ ዝሃብዎ መግለጺ ሓማስ ሙሉእ ብምሉእ ካብ ወተሃደራዊ ዓቕሙን ኣጽዋሩን ክእለ ክሳብ ዘይኽእል ሰራዊት እስራኤል ካብ ጋዛ ከም ዘይወጽእ ገሊጾም። ብመሰረት መግለጺ ኔታንያሁ እቲ ብዶናልድ ትራምፕ ዘቕረበ 15 ነጥብታት ዝሓዘ ሰነድ ከም ዘይቀበልዎ ፍሊጦም። እዚ ድማ እቲ ኣብ መንጎ ሓማስን እስራኤልን ዝቕጽል ዘሎ ግን ተወሳኺ እዋን ከጽል ይኽእል ዝብል ስጋት ኣልዒሉ። ብኻልእ ወገን ኣብ የመን ብኢራን ዝድገፉ ሕቲ ኣብ ትሕቲ ቁጽር መንግስቲ የመን ዝርከብ ወደብ ቀይሕ ባሕር መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ተሓቢሩ። እዚ ድማ ኣብቲ ዞባን ዘለዉ ናይ ባሕሪ መስመራትን ንውሽጣዊ ግጭት የመንን ተወሳኺ ሓደጋ ከም ዝፈጥር ተገሊጹ። ኢራን ብወገና ኣብ ወሽመጥ ሆርሙዝ ናይ ጸላእቲ ሃገራት ዝበለተን ሃገራት መራኸቢ ከይሓልፋ ክትክልክል ከም ጀመረት ሓበሬታታት ይሕብሩ። ብተወሳኺ ኢራን ምስ ኦማን ብምትሕባር ተገዳሲ ናይ ባሕር መስመር ንምምሕዳርን ኩነታት ምቁጻርን ድልውነት ትገብር ከም ዘላ ተሓቢሩ። ወሽመጥ ሆርሙዝ ኣብ ዓለም ለኻዊ ንግድ ነዳዲ ኣዝዮ ገዳስ መስመር ምዃኑ ዝፍለጥ እዩ። ስለዚ ኢራን ነቲ መስመር እንተዓፂዋ ወይ እንተደኣ ኣብ ዓቢ ምትእትታው ተገይሩ ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋ ነዳድን ኣብ መጓዓዝያ ንግድን ከቢድ ጸቕጢ ክፈጥር ይኽእል። በዚ መሰረት እስራኤል ንውዕሊ ትራምፕ ምንጻጋን ሰራዊታ ካብ ጋዛ ከም ዘይወጽእ ምግላጻን ከምኡውን ኢራን ኣብ ወሽመጥ ሆርሙዝ ትገብሮ ዘላ ምትእትታው ኣብ ማእኸላይ ምብራቕን ኣብ ዓለም ለኻዊ ዕዳጋታትን ተወሳኺ ውጥረት ክፈጥር ይኽእል። كبرات تخاتلتي هورن أفريكا تايمز كسام موداتا سلستخاتلكمنا كاب لبنا مسجن ريتهم أبتحت بمسحافة كافولنا فيدينا لايك شير بمقبار چانلنا سبسكرايب قبرو.